او يار خدا کي مڃو رحم ڪيو يار. بگو بدمعاش وڃ وٺ هن کي وٺ نويدو. مهرباني سائين مهرباني مانکي بچايو نه ته وڏا بدمعاش هيا مانکي ماري وجهن ها. تون ٽينشن ئي نه ڪر منهنجو نالو بگو بدمعاش آ منهنجو نالو کڻ تون ماڻهو هيئن ڀڄي ويندا. ها تنهنجو نالو ڇا آهي؟ مان مسڪين جو مولائي سائين. اڄ کان پوء تنهنجو مولائي نه تنهنجو نالو جگو منهنجو نالو بگو توسان ياري منهنجي پڪي. ها سائين تون بگو مان جگو. جگو موبائل اٿي؟ موبائل آهي سائين. هيڏي ڪر. هي منهنجو نمبر ٿي اڄ کان پوء جيڪو توسان بدمعاشي ڪري نه بگو ڏي فون ڪر. هي سائين مانجو نمبر به اچي ويندو سيو ڪجو. ها اهو مانجو نمبر اٿو سائين. بس جگو نالي سان مان فيڊ ڪيان ٿو. ها تون بگو نالي سان فيڊ ڪر. ٺيڪ آ سائين. ڊن. ڊن. ڪا گولن جا يار ٻڌندي ڊشون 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 سٺو ٿي رک ياري کلائي نه خلق ساري جاٿي ڪاٿي تون پچار ٻڌندين ببڪا گولين جا يار ٻڌندين جگو جي ڪال يار ٻڌندي جگو جي ڪال يار ٻڌندي. هلو جگو. ان دڪان تي ئي بيهه مان آيم آيم. ها جگو ڪنهن حملو ڪيو آهي توتي؟ ڪنهن حملو نه ڪيو آهي بوتل جو ڍڪ نه ٿو کلي. اها ڳالهه آهي. کولي ڏي. هي وٺ. مهرباني مهرباني. جگو ها جگو ڪهڙي هوٽل تي؟ اندي هوٽل تي وي مان آيم. ها جگو ڇا ٿيو آ؟ گئس ڪلٽي ٿي پيو آ. ڪاٿي؟ اڙي منهنجو مطلب ته ڪوپ ۾ ماکي ڪري پيا ڪڍي ڏي ڪڍي ڏي. ها هي ڪهڙي ڳالهه آ جگو. ها جگو ڪاٿي؟ اتي ئي وي مان آيم. ها جگو. اڙي بگو پڄي وئين؟ ها مان ٻاهر بيٺو آهيان. اي ڪورو ته ڀري ڏي پاڻي جو اي واٺا. ڪورو ڀري ڏي يار اندر ٽوٽي ۾ پاڻي نه آهي وارو ڪر. نڀاڳا هي تون مون کي پاڻيء لاء گهرايو ٿي. جلدي ڪر جلدي ڪر. تڪڙ ڪر يار. ها ها. دروازو ڇا بند ڪيئي؟ توکي چيم تو تي ڪو مصيبت اچي ڪو مسئلو ٿئي مان کي ياد ڪجانء. ٿورا مون کان پاڻي جا ڀرائين ٿو. ها. اڙي هي ٻانهن کي ڏس کول. هاڻي مانجي صلاح وٺ اهو وضو جيڪو آهي نه ڪيئن ڪجي خبر اٿي؟ سٺل مون اڳت ڪڍي ان سان وضو ڪري ڇڏ. هاڻي توکي جيڪي اهي همراهه ڪٽن پيا نه اهي حق تي ڪٽني پيا مان توکي هروڀرو ڇڏايو. مان تنهنجو ڪيس ڪيو ري انهن کان توکي مان ڇڏايو. توکي مان نمبر ڏنو ته ڏکي سکي ۾ بگو بدمعاش کي تون ياد ڪجانء. هي ڪهڙي تنهنجي ڏکي سکي آ ري؟ ها فضيلت آ تنهنجي. مان چوان ٿو اهو منهنجو نمبر ڊليٽ ڪري ڇڏ. ڊليٽ ڪري ڇڏ نمبر. چڱائي جو دور ئي ناهي ري.